بلٹ کوٹیا جی، سردار حاجی اعظم خان، ڈپٹی میئر اسلام آباد جی، شمسی خان، برام خان، عبداللہ خان، سرائیں خربوزہ جی، حاجی ملک ناصر پٹھانا کلان جی، ملک حاجی نصیر پٹھانا خوج جی، اسداد خان کرالا جی، فوجی بہادر میاں والا جی، خان ریاض خان بارلا جی، حاجی خان ریاض خان بارلا، سردار حاجی اعظم خان، ڈپٹی میئر اسلام آباد جی، شمسی خان، برام خان، سرائیں خربوزہ جی، عثمان خواجہ چور جی، فوجی بہادر میاں والا جی، ملک ناصر پٹھانا کلان جی، خان اتداد خان کرالا جی، مون ویڈیو طرف ایڈوانس مبارک دان چنگے دوڑ گئے جی، بلٹ کوٹیا جی.